پٽ، ائين انسٽالمينٽ ۾ ڇو پئي روئين؟ ڇا مان چڙيل جهڙي پئي لڳان؟ نه نه بيٽا بلڪل نه. ڇا منهنجيون اکيون ٻلي جهڙيون آهن؟ نه نه بيٽا نه. ڇو ڇا ٿيو؟ ڪير آهي منهنجي نونهن ايشوريا کي اهڙو ڪير پيو چئي؟ ڇا منهنجي نڪ پڪوڙي جهڙي آهي؟ نه نه بيٽا نه. ڪير چيو توکي هي سڀ؟ ڇا مان ٿلهي ۽ ڪاري آهيان؟ ڪير پيو چئي اهڙو مون کي ٻڌاء ڪير پيو چئي توکي اهڙو؟ نه نه بيٽا بلڪل نه. ته هو شاهه رخ خان ائين ڇو پيو چئي؟ ڇا چئي پيو؟ ڪي تون پنهنجي سس جهڙي پئي لڳين.